محبوب آيو عيد تي ملياسي جڏھن موڪلائي ھليو ته استاد بخاري عرض ڪيس عرض ڪيس ته تڪڙا آئين تڪڙا ويندئين ڪي دم دلبر ٽڪ تڪڙا آئين تڪڙا ويندئين ڪي دم دلبر ٽڪ دم دم نال گذر ويسي پر چار پهر تان ٽڪ چئين پهران وچون چاھ نه ڍاپي جمعا ڇنڇر ٽڪ هفتي مهيني هان نه ڀريسي سال سراسر ٽڪ سال به سهڻا سڪ نه لهسي جيتائين جيوان تيتائين ٽڪ مر به وڃان استاد بخاري تائين محشر ٽڪ ته اسان جي سگهڙ فقير محمد لقمان وري عرض ڪيو. ته ترس پوئي، جي ترس پوين، ڪر ترس سڄڻ، هڪ رات ته رهه، هڪ منٽ آئين، هڪ منٽ ويندئي، هڪ منٽ مٺل، پڇي ٻول ته ٻهه، پڇي ول نه ملون، مت ول نه کلون، ول يار هڻ، ڪجهه پهر ته وهه، اي دم ڪڏان، بي دم ٿي سهي، هڪ دم صنم، ساڏي سار ته لهه، مک يار نه مٽ، رخ يار نه مٽ، لقمان نه لٽ، ڪر پاهه سڄڻ، ائين ڳاهه نه ڳهه، ڪر ڪرم سڄڻ، دل نرم سڄڻ، رک ڀرم سڄڻ، ڪر پيار مٺل، هڻ ٺاهه ته ٺهه، ڪجهه گذر گيا، ڪجهه گذر ويسي، ڪجهه گذرڻ ڏي، او ڪجهه اساڏي به سهه. اڃا به محبوب نه رڪيو ته طالب الموليٰ دانهن ڪئي. چيائين ته ٿي قيامت تڏهين جڏهن ڏني پٺ پرين، حجت نه هلي هٿن جي، هت پڄڻ ڇڏيو پيرن، زور نه هليو زبان جو، هت چرڻ ڇڏيو چپن، هڏڪين وڏا حيلا ڪيا، هت لوڏ ڪئي لڙڪن، وائي بلڪل بند ٿي، هت سڏ ڪيا سڏڪن، طالب مولا طلب کان، ٿي ميڙ ڪئي منٿن، پوء آخر نيٺ اڇنگارن، ٻيلي وري ورايس واٽ تان. واه دادا واه دادا دوستو اڄ ڪلهه چانڊيا ٻريا ويٺا آهن صفا واعدي ڪجهه نن ڪرونا نڪتل آهن رمضان مبارڪ جا مهينا گهمي ڦري کائي پي آيا سو بس بابا ڌوڙيا اٿن پر هاڻ ٿوري ساهي يار کڻون خوشي جو موقعو ٿورو آهي ساهي کڻون ها ڀلي ساهي ساهي کڻو. کڻون وري ٿا اچون. ساهي کڻو ساهي کڻو سائين وري اسان ۾ به توکي بيت ٻڌايون ته جيئن ها ها لطيف ها سرڪار چيو آ ته محبت جي ميدان ۾ ڪڏي پئو ڪاهي. واه. ڇو ته چريا اسان چانڊيا نه آهيون. محبت جي ڳالهه ٿا ڪيون. لطيف چيو آ ته محبت جي ميدان ۾ ڪڏي پئو ڪاهي آسانگا ارواحن جا ڇڏ لاهوتي لاهي. واه واه. هي اهڙو عشق نانگ آهي وڃي خبر کاڌن کان واه واه. کندا هٿ اهو سمجهو آ جتي باهه ٻرندي آ. پر چانڊيا افضل يار لطيف کان به ٽپي اڳتي هل هليو.